سورہ المتففین تدفیر دا مالی کرپشن دے چی سڑے دا بل نشے پتول پورا آخلی ہو چی اغلا ورکی نو ڈنڈا رٹیلا ورکی ایتلو کی دکانداران دا غصے دے کنے خی دیتا ہوئی عملتا ہوئی تدفیر پیغمبر علیہ السلام سے کرے مدینی منورے تلا گئے نو خلق کیوں قتل چاہیے بزنس کے دا لانجا کھولا گز بیدا سے راخ دو گز بیدا سے بازے کپڑا یہ سواپ میچ کی چھے کپڑا آخ لے گا نا نو بازے ربڑی کو نہیں نو خیرہ سے راخ راخ کی تیجی بیدا سے کچ کے نو گز نہیں ہے بیدر پا ہوئی سا نوے کوارٹا نہیں دے عمل تو ہوئی تصفیف پیغمبر علیہ الصلوۃ والسلام ورتا دا آیتونه ولوستل ویل للمتففین دا خود هلاکت ذریعہ ده موضوع ده صورت ابتدا کی دا ذکر چې مالی خیانتونه کول دا د تباہی باعث دی دویم خبره چې د بدانو ریکارڈ پہ یوزائے کے پروت تے اللہ خسا او دنیکانو ریکارڈ داؤں پہ یوزائے کے پروت تے اللہ تعالیٰ سر بیاد بدانو دا عذاب ریفرنس تے او دنیکانو دنیمتونو تذکرہ دا ویل للمتففین ہلاکت دیا چاند پارا المتففین چکمے کئی پہ حقوق دا خلقو کے اللذین دا کسان لے زکتا لو غد اللہ سے چکل دے پیمانا وزن خید خلقو نزان لپارا یستو فونان پورے اخلی زن پاو چی اخلی پورے اخلی وَإِذَا كَالُوا وَكَلَ چِدُوِ تَسَشَي پَيْمَانَ كَيَوْا وَزَنُوا يَعِ پَتُولُ وَرْكَي پَوَزَنِ وَرْكَي يُخْسِرُونَ نَغِلَ نُقصان وَرْكَي يُخْسِرُونَ مَا اَيْلَ نُقصان وَرْكَي اَلَا يَذُنُّ لَائِكَ اَيَا دَاخَلَكَ كِدَنَ سَاتِ اَنَّهُمْ مَبْغُوسُونَ چِدَي بَوْچَتُو رَشِ لِيَوْمِ الْعَزِيمِ الْپَاغَدُو يَوْرَزْبَانِ يَوْمَ يَقُومُ النَّاسُ دَا آغَ وَرَزْبَا چِو دریگِ بَخَلَكْ لِرَبِّ الْعَالَمِينَ لَبُّ الْعَالَمِينَ تَا عبداللہ ابن عمر سے دا آیت تلاوت کو نو بے ہوش شردیر ہے بدت وجہ یوم یقوم الناس لرب العالمین یا اللہ سنو یا رضبہ جستان مخیط سڑے والاری اللہ گرفتار چی پتی جرم کی چی چارجز پیو لگی چی دا چارجز پیو لگی کلا ان کتاب الفجار کلا نا ان کتاب الفجار تاکیک سرا من لاما یا پرسنل فائل الفجار دناکار خلقو لفی سجین سجین دا سجن ندے پہ یو مضبوط قید او جیل کے پروتے یو مضبوط جیل کے دادے ریکارڈ پروتے وما ادراک ما سجین اسش خبر کرے تو کہ سجین سشے دے کتاب دایو دفتر یا دیوان لے مرقوم لکل شوے ویلو یوم ایز المکذبین ہلاکت دے داور ازمان لے دا تکذیب کون کو دا پارا آغا تکذیب کون کی چی اغری تکذیب کئی دروز دا جزا وما یو کذب بے اتکذیب نکی دروز دا جزا الا کل موت دن اسیم مگر ہر موت دن دا حد نتجاوز کرن کے اسیم الاغناگار اذا تطلع علی آیاتنا چکل لستے شدتا آیاتنا زمونگا قالا ساتیر الاولی ندیوی چی دا کسی دروان دنو خلقو دی اساتیر دروان دنو خلقو دروغ قیسو توی کلا نانا داتے ندا خبران غلا قلوبیں بلکہ زنگ را غلے پزنو دوی بانے ران زنگ اس پر تصریح لگی سوئی ورطا رسٹ زنگ اللہ تعالیٰ وی دیزنو زنگ شوی دو کفر زنگ و تلگی درے
غلا قلوب ما کانو یکسبون ادا کم قسم زنگ دے آغا آمال چھ دوی اے کئی کلا انہم غر ربیم یقینی خبر ادا چھ دوی بد پروردگار پلن یو میزن پدا ورز بانے لمحجوبون پا پردو کے ساتھ علیشی خدای قتل نواری ناکارا خلق تے خدای لذل نواری ثم انهم لصال الجحيم بیاتا کی سرد داخلی دن کے جہنم تا ثم یقالو بیا بویشی هذا الذي دا آغش جہنم دے کنتم بی تکذبون چه تاسر دے تکذب کولو کلا یقینی خبر دا ان کتاب الابرار رکاد نیکانو خلقو لفی علیین پڑیر اعلی مقام کے دے وما ادراک سش خبر کرے تو چه علیون سش دے کتاب یو لکل رکاد دے برقوم لکل شے یشہدہ المقربون چی حاضری گی بدے تا مقرب فرشتی دا ہر چا ایرے غیرے حال تک ایکسس نشتا صرف سپیسیفک فرشتی نی چی اگر یہاں دفتر تنہ نو تیش صحیح شو دل تیری کلی کنا اونلی فار ایمپلائیز سیری کلی ہاں ان الابرار لفی نعیم تاکی سر نیکان خلق دابوی نعمتنو کے غلل ارائے کے پا کشننو اصوفو بناسوی ارائے کوئی کشن تھا صوفو تصوی صوفا ینظرونا گوی بیو بلتا تارکو فی وجوہیم تب مخصوصے اوینی با پا مخنو دوئے کے نظرتن لغیبی تازگی دنے متنو یسقون دوئے تب اسکولشی مر رحیک المختوم دا خالصو شرابنا خالصو شرابنا ختامہو چی سیل داغے بمسکن مشکوی وفی ذالکا اپ دینے متن کے فلیتنا فصل متنافسوں مقابلہ دیو کے مقابلہ کون کی یو بل سرا ومزاجہو امکس بیدے شراب سرا من تسنیم تسنیم اس تسنیم سے شدے غینن دایو چشم دا یشربو بے المقربون چس کل بکید دینا مقرب خلق ان اللذین تاکی سرا کسان اجرمو چی شرک کرے دے کانو من اللذین ودی دنیا کے مومنانو پورے یضحکونا خندابے کورا ویزام الروبے اچکلو مسلمانان تیرے دل دوئے بانے یتغامزونا ندیبا دس منگو رزی پندی بے والے شیخانو طالبان تھی یتغامزون صحیح لیکن دینی صلیب پسے دا مادر خلق بھی دینی صلیب جمع کے دروان ملاسل ملان روان حالتا گرانڈ آئیل میں رہا ہے دین زکری دیتا ہوئی رزی پون دیوار اللہ تعالیٰ دادا بی دین خلق ہوتا گا میں زائدہ چیزاں چل بکی وَإِذَنْ قَلَبُوا إِلَىٰ آلِهِمْ اَچِكَلَ دُوِ وَاپَسْ بَشُكُوْ قُلْتَ اِنْ قَلَبُوا فَكِهِينَا نُدَيْبَ وَاپَسْ شُو دنیا کے کو قلتا بیر خوش آلبو چی نمو دیندار خلق تنکرل نمو آغا مولا گا تنکرل وَإِذَا رَأَوْهُمْ أَشْكَرَ بَدِي كَافِرَانُ دَا دِنْدَارَ خَلَقُ لِدَ الْقَالُ نُدْوِيبَ وِي إِنَّ هَا أُولَاءِ لَدْوَالُونَ دَا كَمَ قَلِّي نسلی دیکھا سفرق شتا دا پنزل سوکال اولان دی تصور کیا موجود ہے تصور کیا قرآن جی سبائی بس دا انسان نیچر خونہ بدلی وما ارسلوا عليهم حافظين حالانکہ دا کافران سردی ججان خلو چی دی ہر حرکتی جج کو دی تنگول فالیوم اللذین پسنن لس چی دی قیمت روز دا آکا سانچی ایمان راوڑ دی من الکفار کافران پوری یسحکو دا خندا بکی علی الارحائی کے دا مومنان بنا سے پسوفو بانی ینظرونا ینظرونا گوری بیوبلتا حل سوئے بالکفارو ادئی بیوبل خبر ورکی چی قد سوئے بالکفارو کافرانو تا بدل ورکیسا ما کانو یفعلون دا غامل چدوئے کولو نو خلاصہ رسول متففین ابتدا کے دا بیان چی مالی خیانت سبب دا ہلاکت تے بیا دا چی رکب دا نیکانو و بدانو دوارو پا خاص زینو کے محفوظ پروتے او دوارو با آفتر ایفیکس اگا فیس گئی او درہم خبرہ چی کافران دیندارو تا دنیا کے سنگ گوری مسخری کئی ور پورے ناخرہ کے ردوی کیفیت بدل گئی